بارش مدیا، طلایه‌دار هنر و رسانه. خدا، تانری، الله، خدا، گاد، الله، تانری، خدا، گاد، الله، خدا، تانری، الله. و اونون آیری قدرت نشانه‌لریندن گؤیلری و یئری خلق ائتمک و دیللرینیزین و رنگلرینیزین فرقلی اولماسیدیر. بوندا دا عالملر اوچون بؤیوک عبرتلر واردیر.